السلام عليكم، ان شاء الله تكونوا كامل بألف خير. هذه لا دوزيام فيديو في الاناليز فينانسيير. بون نزيد نعاود نكرر بلي لي كور ديال الاناليز فينانسيير تاع العام اللي فات راهم نفسهم مليح نعاودهم دركا، راهم ديجا راهم كاينين في لا بلاي ليست يوتيوب اناليز فينانسيير للناس اللي تحب تافونسي في ساعه. سورتو انا عندي بروبليم دو كونيكسيون، علاش باباه منين جاني هذا البروبليم. en tout cas يطولوا لي فيديو باش يطلعوا لي بزاف وهذا ça m'énerve beaucoup مي معليش. تقدروا تروحوا تشوفوهم. علاش درت هادو، على هنا نعاود في هادو خاطرش راح ندير كيما قلت لكم ليكريتور راح تعاوني اني نكسبليكي اكثر. بون المره اللي فاتت درت لكم لو بوت تاع الاناليز فينانسيير، على الاناليز فينانسيير نديروها لي زوبجيكتيف لو رول، اي قلت لكم بلي راهم راح يجيوكم كوم دي كيستيون de cours. Bon, le deuxième cours, c'est le passage du bilan comptable au bilan financier. Le bilan financier, هذا هو اللي نحتاجوه بزاف في l'analyse financière. خاطرش منه هو نحسبو les ratios et les indicateurs. Bon, ok. Ça va me foutre le bilan comptable, le bilan financier. Je trouve qu'il faut la différence entre le bilan comptable et le bilan financier. Le bilan financier. Le bilan financier est un tableau permettant de donner une image claire sur la situation de l'entreprise à une date donnée en se basant sur la valeur financière de chaque élément de l'actif et du passif. Bon, bilan financier, vous le voyez, الميزانية المالية. Normalement, هو tableau يسمح لنا انه يعطينا une image claire sur la situation de l'entreprise. كي نقول la situation de l'entreprise معناتها واش تملك، ce qu'elle possède et شحال يسالوا لها les dettes. سما يعطينا une vraie situation à travers quoi يعطيهم لنا à travers l'actif et le passif ويعطينا une valeur financière. حنا نركزوا على القيمة المالية تاع هذا l'actif et le passif. باش نروحوا من le bilan, le passage du bilan comptable au bilan financier passe par des retraitements et reclassements. Retraitement يعني حيكونوا des calculs في quelques éléments في le bilan, soit في l'actif soit في le passif, et un reclassement معناها كاينين حوايج كانوا يجيو في l'actif immobilisé يعودوا يجيو في l'actif courant، كاينين اللي يكونوا في l'actif courant يطلعوا l'actif immobilisé. Même chose pour le passif, كاينين اللي يكونوا في les dettes à long terme يطلعوا les dettes à court terme، كاينين اللي يكونوا في des dettes à long terme يطلعوا les capitaux propres, ainsi de suite. سما c'est pour ça qu'il y a un retraitement et un reclassement. Reclassement يعني يتبدلوا البلايص، كاين اللي يكون فوق يهبط لتحت وكاين اللي فوق يطلع لتحت يطلع لفوق. Retraitement يعني كاينين des calculs à appliquer sur quelques éléments. سما كاينين حسابات راح نحسبوهم في على quelques éléments من le bilan, soit le côté actif soit le côté passif. Donc كي نقولوا un reclassement, désolé, c'est consiste يعني كيما شرحت لكم à déplacer des postes du bilan selon quoi la durée de recouvrement, c'est le degré de liquidité. نحن نهضروا على le côté actif كي نقولوا recouvrement سما l'actif يعني دراهم حيدخلوا لنا. selon quoi le degré de liquidité معناها درجة السيولة. bien sûr اللي يتباع لنا بالخفة حيكون لنا في l'actif courant، اللي يطول باش نبيعوه كيما لي immobilisation حيكونوا في l'actif immobilisé. c'est pour ça نقول لهم selon le degré de liquidité. كي نهضروا على l'actif نهضروا على degré de liquidité. I ou de paiement désolé de paiement كي نهضروا paiement رانا نهضروا على le passif. paiement passif يعني دراهم حيخرجوا لنا. باش يقولوا له le degré d'exigibilité يعني هو l'exigibilité يعني الاستحقاق. وقتاش الديون هذه حنخلصوها، اسك à court terme اسك à long terme. c'est pour ça كيقول لك exigibilité يهضر على le passif. كاينين des dettes à long terme كاينين des dettes à court terme, ainsi de suite. degré d'exigibilité. Bien sûr, les JO court terme, c'est les éléments moins exigibles. Les JO le long terme, c'est
les dettes. Désolé, les JOF le court terme c'est les voilà moins exigible يعني الاستحقاق. désolé les JOF le court terme معناها plus exigible لازم نخلصهم في أقصر وقت ممكن. les JOF le long terme يقولوا لهم les éléments moins exigibles يعني تضرب la dette تاعهم تفوت un an. ok. Le retraitement, retraiter quelque chose, consiste à ajouter au bilan financier des éléments qui ne figurent pas dans le bilan comptable, ou voilà, à effectuer des calculs sur certains postes. Des éléments comme des informations supplémentaires, mais qu'on le bilan comptable. le bilan financier et des calculs, voilà, à effectuer des calculs sur certains postes ou l'élément, soit le côté actif, soit le côté passif. Voilà, je m'arrête le reclassement et le retraitement. J'espère que nous avons les deux termes. Qu'est-ce qu'on prend en considération quand le passage du bilan comptable au bilan financier? La première des choses, le stylet, voilà. On prend en considération la transformation de l'actif selon le degré de liquidité, des éléments plus liquides. Les hommages c'est l'actif courant. Ok, moins liquide, actif immobilisé ou bien non courant, c'est la même chose. معناها كاينين des éléments لازم نديروها في بالنا هذه la transformation لازم نديرو بلندي كاينين selon le degré de liquidité. كاين les plus liquides اللي يتباعونا في الساعة comme les stocks et les produits finis ainsi de suite, et moins les plus liquides les moins liquides c'est les immobilisations. on a une immobilisation, un terrain ou bien بنية ولا construction ولا une grande machine ainsi de suite ما شحال نبيعها بين ليلة وضحاها, ça prend du temps, c'est pour ça نقولهم moins liquide. Ok. Pour la transformation du passif selon le degré de quoi d'exigibilité, يعني حسب درجة الاستحقاق. شكون هما plus exigible هو شكون؟ c'est le court terme اللي هي dette à court terme, dette à court terme, passif courant, c'est le passif courant. moins exigible معناها يديباسي un an باش نقدر نخلصو نورمال. نقولوا لهم des dettes à long terme, c'est le passif non courant ولا يقولوا له une dette financière, les dettes financières. je vais عليها dette financière. ok. Faire quoi? Faire ressortir les sous-évaluations, la plus-value et les sur-évaluations, la moins-value de l'actif. سمح نخرجوا les plus-values et les moins-values. هادو منين يجيو؟ كي نحبوا نديرو révaluation نديروها شكون؟ قلتها لكم هذا العام اللي فات، نديروها في les immobilisations. نعاودو نقيمو التثبيتات تاعنا لي زيموبيليزاسيون شكون؟ corporelle et incorporelle. Et pour l'évaluation, تقييم, évaluation, c'est pourquoi c'est les immobilisations financières. Les actions, les obligations, ainsi de suite. Évaluation,
réévaluation. Après qu'il y ait l'évaluation, bien la réévaluation, des fois le bien ou l'immobilisation قيمته درك مقارنة بقيمته اللي كانت عندي في البيلان تكون كاينه زياده دي فوا تكون كاينه نقصان كي تكون زياده سي اون بلو فالو كي تكون نقصان يسمىها موان فالو انسي دو سويت. دونك نشوفوها مع لي زيكزارسيس كما كنتو راح تفهموا 100% مي راح تفهموا ان شاء الله مع لي زيكزارسيس. فوالا هادو هما من اكثر الحوايج اللي حتلقاو فيهم لازم نديرهم في بالنا. هما لو bilan selon le degré d'exigibilité et selon quoi le degré de liquidité et les moins-values et les plus-values. Mais je vous bien sûr d'autres éléments. نروحو نشوفو le bilan financier كيفاش يجي. voilà le bilan financier شوفو كيفاش يجي en général. كي تشوفوا هكا يبان لكم سي لو بيلون كونطابل. نو ماشي لو بيلون كونطابل. راك نفهمكم علاش ماشي لو بيلون كونطابل. بون لو بيلون كونطابل كون نزيدو نشوفوه ان شاء الله في لي زيكزارسيس خاطرش حيكون ان باساج دو بيلون كونطابل او بيلونسيي. دونك لازم يعطيك لو بيلون كونطابل باش توصل لو بيلون فينانسي. لو بيلون فينانسي كيما لو بيلون كونطابل فيه لاكتيف اي فيه لو باسيف. فيه ان مونطون هنا et un montant هنا تسمى كل واحد عنده لو مونطون تاعو. هنا نهزو لا في ان سي لا فالور نيت كونطابل. دونك سورتو هذوك كيما لي زيموبيليزاسيون حيكون كاينين لي زامورتيسمون انسي دو سويت. دونك كي نحيو لا فالور دوريجين نحيو منها لو كومول تاع لي زامورتيسمون حتى خرج لنا لا في ان سي. سي بور سا كتبت لكم لا في ان سي هنا. ولا تقدروا تكتبوا لو مونطون نيت. في لو كوتي اكتيف كيما في الاخر عندنا اكتيف immobilisé وعندنا لاكتيف سيركولون. في لاكتيف immobilisé عندنا لي immobilisations incorporelles, les immobilisations corporelles et les immobilisations financières. هذه نعرفوهم. علاش لو بيلون فينانسي ماشي كيما الكونطابل؟ هنا كي يعطيك ان بيلون كونطابل ماشي حيقول لك باغ اكزومبل يقول لك تيران باغ اكزومبل يكتبهولك باغ اكزومبل ماشي حيكتبهولك ديزولي تيران ماشي هنا سي هنا. هنا كي يعطينا لو تيران في لي زيكزامبل في البيلان فينانسيي ما يكتبوهولكش بلي في لي زيموبيليزاسيون كوربورال او با. يكتب لك تيران كونستركسيون ainsi de suite. Par contre le bilan financier يقول لك non لازم نستفوهم les immobilisations corporelles نكتبو terrain construction ainsi de suite. Les immobilisations incorporelles نكتب تحتها brevet logiciel ainsi de suite. لازم نكتبهم اوكي باش من بعد شدو لي زيموبيليزاسيون هذه باغ اكزومبل كوربوريل حنلم لو مونطون تاع التيران مع لو مونطون دو كونستركسيون مع اوتر ايموبيليزاسيون كوربوريل ونحط توتال مقابل هذا ليكسبريسيون مقابل لي زيموبيليزاسيون كوربوريل. نفس الشيء مع هذا نفس الشيء مع هذا. على هنا كاين بلوس دي ريتريتمون نيسيسير خاطرش قلت لكم ça dépend le degré de liquidité. كاينين des éléments كانوا في le court terme حيرجعوا هنا كاينين des éléments كانوا هنا حيرجعوا هنا ainsi de suite. ما كاين des retraitements. c'est pour ça que كتبتكم plus des retraitements nécessaires اللي حنشوفوهم ان شاء الله في les exos. فوالا كي تكملوا من عندنا هذا تكملوا منهم كامل كل واحد تعطيوه لو مونطون تاعو تلموا هاد لي 3 مونطون وتحطوهم قدام اكتيف ايموبيليزي. ما حطيتوهمش هنا تقدروا تحطوهم هنا. فوالا هاي توتال 1 لازم ديروا التوتال لازم. علاش؟ كاينين دي راسيو كاينين دي زانديكاتور ا كالكولي دونك لازم توجدوهم ديجا اوكي. هذه هي واش معناها لو بيلان فينانسي. لازم لي توتو نديروا التوتال تاع شاك إليمون
باش من بعد يجيونا الحساب تاع لي راسو يجينا ساهل. اوكي نروحو لاكتيف سيركولون. لاكتيف سيركولون كنا في البيلان كونتابل نكتبو ديريكتومون لي ستوك لي كريانس ainsi de suite. لي كريانس لي نكتبوهم برك فهمتو، بصح ما نبريسيزيوش البريسيزيون تاع ما نبريسيزيوش بلي لي ستوك راهم ان اكسبلواتاسيون. لي فالور لي كريانس راهم دي فالور رياليزابل، يعني ندخلو منهم دراهم من بعد. في ان بي ثاني اللي هما فالور موبيليير دو بلاسمون اللي هما دي زاكسيون ا تيتر سبيكولاتيف، يعني نبيعو ونشريوهم ثم ما يطولوش في المؤسسة باش نجيبو لا ليكيديتي برك. اي فالور ديسپونيبل لي بنك، كي نقولو فالور ديسپونيبل معناها عندي دراهم في الكونت بانكار، عندي في لاكاس، عندي في لو كونت تاع سي سي بي انسي دو سويت. سي بور سا يجي لو بيلون فينانسي يقولك كل حاجه نحطوها في بلاصتها. عندنا لي ستوك راهم ديكسبلواتاسيون كيما شكون لي ستوك دو ماتيير بروميير، لي ستوك دو برودوي فيني، لي ستوك اون اكسبلواتاسيون راح نبيعهم كاني حنكونسوميه باش ننتج ان برودوي، دونك راهم اون اكسبلواتاسيون. لازم نحسب هادو. ابري تكتبوا مثلا ماتيير بروميير ستوك ماتيير بروميير برودوي فيني، كل واحد بلا فالور تاعو يا اخي. بوي هاد لي فالور هادو تلموهم وتحطوهم قدام شكون valeur d'exploitation باش نعرفوا لو مونطون تاع l'exploitation. pour les valeurs réalisables شكون هما لي réalisables يعني دي مونطون يحققوا لنا دراهم من بعد، كوم شواش لي كريانس يعني الدراهم اللي يسالهم لو كليون، d'autres créances capables نسالو l'état par exemple كي يكون une TVA يكون un précompte نسالو l'état. valeur mobilière قلت لكم دي زاكسيون à très très court terme يعني à titre spéculatif تشريهم من المؤسسة باش تقدر ترياليزي بهم دراهم، تدخل بهم دراهم. دي فوا كي يعطيوك لي زانفورماسيون كاين في لي زانفورماسيون تاع ليكزارسيس يقدر يقولك بلي راهم يروحوا كوم ديسپونيبيليتي، يقدر يقولك كيما يقولك عليهم والو خليهم في لي فالور رياليزابل. ابري شاك إليمون نحطوا له لو مونطون تاعو بوين نديروا لو توتال، نحتاجوا التوتال هذا قلت لكم باش نحسبوا لي راسيو. valeur disponible la même chose chaque élément مع le montant تاعو يقابلو، puis نلمو هادو كامل نصوميوهم نحطوهم قابلين la valeur disponible، puis نحوسو على le total تاع l'actif circulant، نصوميو les 3 totaux نلقاو عندنا لو توتال تاع الاكتيف سيركولون. كاين دي بروف يحطوهم هنا وكاين دي بروف يقابلوه هنا. اوكي ما تدوخوش. سي لو دوزيام توتال. توتال 1 بلس 2 يعطينا لو توتال اكتيف. خلصنا من الجهه تاع الاكتيف، نروحوا لجهه لو باسيف، سمح نروحوا لجهه ليكزيجيبيليتي يعني الاستحقاق. في لو بيلون كونطابل كانوا يكتبوا لنا دي كابيتو بروبر برك، مي في لو بيلون فينانسي يقولوا لهم لي كابيتو بيرمانون. علاش؟ راح يدخلوا لنا اختاش حيكونوا عندنا فيهم كابيتو بروبر اي لي دات فينانسيير. كنا نمشيو باسيف كورون باسيف نون كورون، كنا نمشيو كابيتو بروبر باسيف نون كورون اي باسيف كورون. مي بيلون فينانسي يقولك دي كابيتو بيرمانون يعني رؤوس الاموال مستمرة راح تبقى عندنا، حيكون فيها لي كابيتو بروبر et les dates financières اللي هو date à long terme. نروحو لي كابيتو بروبر واش يجي فيهم لو كابيتال ايمي، les réserves et les résultats de l'exercice et les provisions pour risques et charges. les provisions pour risques et charges راح تشوفوا في l'analyse financière justifiées et non justifiées، راح نشوفهم ان شاء الله في les exercices. ما تزربوش. كاينين دي ريتريتمون كيما قلت لكم، كاينين دي زيلمون حيطلعوا، كاينين دي زيلمون ما كانش يظهروا بكل حيعودوا يظهروا ainsi de suite. Pour les dates financières, deuxième partie تاع les capitaux permanents، عندنا les dates financières. date يكون فيها date d'investissement. كيما واش date d'investissement c'est l'achat تاع l'immobilisation، يعني يكون عندنا fournisseur d'immobilisation سالولو généralement يكون
d'immobilisation. C'est généralement le كيما قلت لكم العام اللي فات le fournisseur d'immobilisation généralement يكون des dettes à long terme, dettes financières généralement. C'est ما يعطيكمش عليهم aucune information على fournisseur d'immobilisation حطوه في les dettes à long terme. Autre dette à long terme ما لبناش حنا واش هما les dettes اللي حيعطوهم لنا à long terme مي حيبريسيزيو لكم في les informations تاع l'exercice. Chaque élément حيكون قدامه le montant تاعو c'est normal. OK. Pour les capitaux propres ديروا لهم التوتال تاعهم هنا ولا هنا كيف. Puis les dettes financières كل واحد بلو مونطون تاعو puis ديروا لو توتال تاعهم. T1 T2 في لي كابيتو بيرمانون حيكون عندنا T1 plus T2. لازم ديروهم عندنا دي راسيو عندنا دي انديكاتور à calculer من بعد. OK لازم ديروهم. Bon le côté passif courant عندنا كالعادة كيما لو بيلون كونطابل ماشي حاجة كبيرة مي نكتبو passif courant ou bien dette à court terme. حيكون لنا le fournisseur généralement c'est le fournisseur des biens et services. TVA à payer حنخلصو كل شهر TVA c'est normal déclaration G50. Les salariés et حنخلصوهم كل شهر الخدامين تاعنا les organismes sociaux désolé et d'autres dettes كاينين des dettes اخرين à court terme. نديرو لو توتال تاعهم chaque élément بلو مونطون تاعو نهزو نديرو لو troisième total اللي هو تاع لو passif courant bien les dettes à court terme. Après avoir terminé مع واش بسمو les totaux كامل نلموهم سي هنا عندنا لو T1 plus T2 plus T3 يعطينا passif total passif. هنايا c'est le T1 plus T2. Voilà le cours. J'espère تكونوا فهمتوا واش كنت نحضر. اللي ما فهمش دوك يزيد يفهم مع les exercices نزيدو نشوفو ترى هنايا. Et voilà. نعطي لكم برك واحد quelques astuces هنا. Bon le cours ظهرها طويلة. Bon. هنايا واش نقصدو بلي retraitement nécessaire. Le côté تاع l'actif. Par exemple هنا الفوق راني شرحت لكم le bilan en général واش يجي فيه. نروحو طرح نشوفو واش هما لي retraitement هادو لي ريكلاسمون. واش هما لي ريكلاسمون اللي يقدروا يتوشيو لنا l'actif تاعنا. عندك immobilisation financière à moins d'un an. وين تكون حنا immobilisation financière يكونوا وين في l'actif non courant généralement. Mais les informations me donnent بلي حيكونوا à moins d'un an يعني في 3 mois 5 mois يعني في قل من عام. بون دركا تسمى كانوا في لو نون كورون وين ولاو في الكورون معناها حينقصوا من لو باسيف نون كورون حيزيدوا في الباسيف كورون. اوكي عندنا le stock outil ou bien immobilisé. واش معناها هذا le stock outil معناها l'entreprise لازم toujours دير حسابها تخلي un stock d'urgence معناها ماشي تروح تفرغ le stock تاعها carrément parce que capable تفرغ وما تلقاش من بعد لا ماتيير. دونك toujours راح يكون كاين un stock de secours de sécurité يقولوا له sécurité ثانيه. هذا لو ستوك دو سيكوريتي ماهوش حنا لي ستوك على بالنا وين يكونوا في لاكتيف كورون يا اخي مي كي يكون سيكوريتي ولا ايموبيليزي راح يتنحى من لاكتيف كورون يروح لنا لاكتيف نون كور. عندنا لي كريونس دو لاكتيف سيركولون ا بلوس دان an. كليون دوتو كليون ايموبيليزي هذو كتاش حنا على بالنا لي كليون جينيرالمون يكونوا لنا في لاكتيف سيركولون يا اخي مي دي فوا كاينين دي كليون ما يخلصوناش ابري 3 موا يضربوا بيا عامين. سما عندي دي كليون مشكوك فيهم انهم يخلصوني ا كور تيرم. هذوك اللي مشكوك فيهم اللي حيخلصوني ا كور تيرم كي نجي ندير لو بيلون تاعي لازم يظهروا في لاكتيف نون ايموبيليزي لخطراكش ديزولي حيروحوا لنا لاكتيف نون كورون اللي هو بلا ايموبيليزي لخطراكش لا كريونس هذا حد ديباسي ان نو وعلى بالنا اي حاجه ديباسي ان نو راح تكون الفوق ما تكونش لتحت. بون لي في ام بي ديفيسيلمون نيغوسيابل او سكسيسيبل
هذوك لي فالور موبيليير اللي هما ا تيتر سبيكولاتيف مي دي فوا ما نقدرش نبيعوهم ونشريهم في نفس الوقت، ما نقدرش نبيعوهم ونشريهم ا كور تيرم. دونك راح يروحوا لنا من لاكتيف كورون وين يروحوا لنا l'actif immobilisé. Des fois راهم يتنحاو من les immobilisations financières كي يتنحاو من les immobilisations financières نحطوهم وين؟ نحطوهم في l'actif circulant valeur réalisable. اوكي كي يكونوا facilement négociables هو يعطيك l'information كي يكون facilement négociable راهم يتنحاو من l'actif circulant يروحوا disponibilité. C'est clair. Effet escompté non échu. هذو دوك نقراو عليهم وشنو هما les effets escomptés non échu. Effet escompté non échu كتاه يظهروا par exemple كي يظهروا كي يكون عندنا les effets de commerce ainsi de suite. Par exemple le client ما عندوش صوارد باش يخلصني يكتب لي في ورقة un effet. هذا ليفي هذا تاع مثلا 50 مليون بوي يقول لك اذا ما خلصتكش في تال دات مثلا لو 15 اكتوبر تقدر تروح وانت لونتربريز تكون محتاجه على دراهم تقدر تروح لا بنك تاع الكليون اللي فيها لو كونت تاع لو كليون. هذيك لا بنك تقدر تمد لونتربريز دراهم مي لازم تدي لا كوميسيون تاعها. سي بور سا يقول لهم لي زيفي اسكونتي نون ايشو يعني مازال ما وصلناهمش ليشيونس تاعهم مي هزيت دراهمي. هذو يروحوا ما يعطيهم ما يتنحاو حتى دي فوا. شوفي دابخي لي زيكزارسيس اللي درتهم العام اللي فات جو بونس با كان يتنحاو من حاجه مي كي يظهروا لكم في لي زانفورماسيون راكم تحطوهم في لاكتيف سيركولون. اوكي l'actif circulant de côté je pense valeur réalisable. Bon pour les retraitements زيدو نشوفوهم مع les exercices كيبانو اكثر واكثر. Pour les retraitements عندنا le traitement des valeurs réelles des immobilisations qui تكون عندك on considère toute augmentation de valeur des biens comme une plus-value qui تكون القيمة تاع l'immobilisation القيمة تاعها الحالية عالية على قيمتها اللي مسجلة علينا يعني la valeur réelle كثر من la VNC. هنا عندنا une plus-value كي تكون la valeur réelle قل من la VNC هنا عندنا une moins-value. دوك نشوفوهم مع لي زيكزارسيس. انا محبش ندير لكم نطول عليكم في الفيديو مي ظاهرة حاجي فيديو طويلة جدا. بون لو باسيف généralement le passif كاين des reclassements même كاين des retraitements comme quoi عندنا les dividendes اللي هي الحصص اللي نمدوهم les dividendes نمدوهم حصص نمدوهم للمساهمين. نقولوا un dividende ماشي une dividende نقولوا un. bon les dividendes منين يتنحاو من الريزولتا بيان سور كي يتنحاو من الريزولتا معناها حينقصوا من لي كابيتو بيرمانون اللي هما لي كابيتو بروبر ينقص من الكابيتو بروبر وين يروح لنا باسيف كورون يعني دات ا كور تيرم. Les impôts et les provisions non justifiées, les impôts sur les provisions non justifiées qui تكون une provision non justifiée لازم تخلص عليها l'impôt. اسمع ما عندكش سبا انك درت provision دونك لازم تخلص عليها l'impôt. اسمع حنحسبوها non justifiée par exemple اذا les impôts تاعنا قداه لو طو تاع l'impôt par exemple 30% par exemple là نحسب 30% هذه على لي بروفيزيون نون جوستيفيي دونك راح ينقصوا من هذا يروحوا لنا لو باسيف كورون. بروفيزيون نون جوستيفيي رانا نحطوها ديما في لي كابيتو بروبر. بروفيزيون جوستيفيي ان موان دان ان راهي تتنحى من لي كابيتو بروبر تروح لنا لو باسيف كورون. بروفيزيون جوستيفيي ا بلوس دان ان تتنحى من les capitaux propres تروح لنا les dettes à long terme. dette d'investissement donc les provisions justifiées bon كي يكونوا اقل من عام حيروحوا الباسيف كورون كي يكونوا اكثر من عام حيروحوا les dettes à long terme خاطرش بلاصتهم هي les capitaux propres. les dettes d'investissement à long terme على بالنا باللي وين يروحوا يتنحى
bien sûr اذا كانوا في date désolé à moins d'un an يعني قل من عام راح يتنحاو من les dates à long terme يروحونا les dates à court terme passif courant voilà date court terme كي نكونوا les dates du passif courant date du passif courant يعني في الكورون mais حسب les informations راح يديباسيو ان an منين راح يتنحاو من الباسيف كورون يروحوا لنا les dates à long terme فوالا. هنايا في هذا كاين كالكو نوسيون هذو على بالها عطيته لكم خاطرش كابابل يجيكم دي كيستيون دو كور. بون دوغري دي ليكيديتي رانا هضرنا عليه واش معناها، لو دوغري ديكزيجيبيليتي هضرنا عليه واش معناها. عندنا هنايا نشرح لكم اللي ما شرحته لكمش بركا. لي ديفيدوند قلت لكم سي لا بار دو بينيفيس فيرسي اوز اكسيونير يعني الحصص اللي حيديوهم لي زاكسيونير. Les créances clients على بالنا واش هو c'est le droit d'une entreprise sur un client suite à une vente à crédit يعني بعنا له كريدي كي نبيعو كريدي نقولها une créance ماشي date créance. كي نبيعو كريدي نقولها créance. كي نقولو date fournisseur معناتها le montant facturé à l'entreprise et restant à régler au fournisseur يعني دراهم يسالوهم لنا لي برا سي بور سا نقولهم date. كي نكونوا حنا اللي سالونا نقولوا عليها دات، كي نكونوا حنا اللي نسالو لهم نقولوا عليها اون كريانس. لازم تفرقوا بين لا دات اي لا كريانس. كونكور بونكار هذو لي كونكور بونكار راح تلقاهم ان شاء الله في لي نونسي تاع الاخر اللي هما دي كريدي ا كور تيرم ا تري تري كور تيرم يعني باغ اكزومبل لونتربريز احتاجت اون ليكيديتي ابري تروح تروح لا بنك تعطيها لها à court terme تقولها après un mois نجي نردهم لك. donc c'est des emprunts à court terme. سما من راح يكونوا هذو راح يكون بلاصتهم في لو باسيف كورون اللي هو date à court terme. دوك نشوفوهم منين يتنحاو مع لي زيكزارسيس. Les effets escomptés non issus, il s'agit d'effets de commerce كما شرحت لكم comme lettre de change, billet à ordre. إذا كان عندي الوقت إن شاء الله راني نحط لكم عليهم فيديو هذو لازم تعرفوهم. qui ont été escomptés auprès d'une banque mais dont l'échéance n'est pas encore atteinte يعني l'échéance تاع les faits مازالت فهمتوا. تاع الكريدي مثلا بعت له انايا بالكريدي باش يخلصني لو 15 ميم احتجت انايا الدراهم قبل لو 15 دونك لازم نروح ندير اني في اسكونتي من عند لا بنك. كما قلت لكم لو ستوك اوتي وشنو هو سي ان ستوك جوجي نيسيسير pour assurer le niveau de service d'une souhaitée quand les commandes à livrer dépassent la capacité de production et il est indispensable au fonctionnement de l'entreprise. Donc c'est nécessaire. Parfois en termes de matières premières, en termes de produits finis, لازم يكون عندنا un stock de sécurité. Par exemple le cas il faut تكون une rupture de stock في la matière اللي ما فنشريها انا يكون عندي un stock de sécurité. Par exemple le produit dépasse la capacité de production. Par exemple جاتني une commande في les produits finis تاعي هاد la commande dépassat لي la capacité تاعي mais واش عندي un stock de sécurité déjà عندي un stock de sécurité نقدر نجبد منه نبيع البرودوي تاعي normal. باش واش n'assurer le bon fonctionnement de l'entreprise et la continuité de l'activité. نهضر بزاف يا خويا. Bon, et les valeurs mobilières sont des titres, actions, obligations. En comptabilité, elles correspondent aux excédents de trésorerie placés par l'entreprise. Elle va alors chercher à obtenir une rentabilité le plus souvent sur le court terme. Donc, l'entreprise va une rentabilité à court terme. Comme je vous l'ai c'est à titre spéculatif. Quand ils يتباعوا في نفس اليوم يعني نبيعهم بالخف نجيبوا لا ليكيديتي في 3 mois 4 mois et كاين اللي يفوتونا بزاف في الوقت يديباسيو ان an ainsi de suite et le voilà. normalement كملنا لو كور تاعنا. voilà le cours تاع اليوم. j'espère تكونوا فهمتوا en général واش تقراو يعني كيفاش يديروا لو باساج دو بيلون كونطابل و بيلون فينانسيي. et ما تنساوش بلي هضرت لكم quelques termes, quelques notions, elle est capable d'y comme question
دو كور لازم ديروهم في بالكم. اوكي كيسيون دو كور اي فوالا. لا فيديو جو بونس حتكون طويله باش انا الوقت اكزاكت. ان شاء الله تكونوا فهمتوا. نتلاقاو في لي كور جايين. اللي يحب يزرب يقدر يروح يشوف الفيديوهات القدام. ما عندي واش راح نقول لكم. اي بون كوراج اي باي باي.